فاعلی ضمیرأن گیلکی من. فومن. من. من سیگار نکشمه. تو. تو خیلی کار کونی. اون. اون تهران ایسه. امان. امان تازه بمیمه اره. شومان. شومان فردا چی ساعت اییده؟ اوشأن. اوشأن بوشأده باشگاه. رشت. من. من سیگار نکشم. تو. تو خیلی کار کونی. اون. اون تهران ایسه. اما. اما تازه بموییم اره. شوما. شوما فردا چی ساعت اییدی؟ اوشأن. اوشأن بوشوییدی باشگاه. لاهیجان. مو. مو سیگار نکشنم. تو. تو خیلی کار کونی. او. او تهران ایسه. اما. اما تازه بموییم ایره. شمه. شمه فردا چی ساعت هنین؟ اوشأن. اوشأن بوشون باشگاه. چابکسر. مو. مو سیگار نکشنم. تو. تو خیلی کار کونی. اون. اون تهران ایسه. اما. اما تازه بموییم ایره. شما. شما فردا چه ساعت هنین؟ اوشون. اوشون بوشن باشگاه.